حقیقت ہے یہ دن بڑا عظیم دن ہے، اور یہ دن جڑا ساڑی بخشدہ گزرے. دعا کرو کہ اللہ تبارک تعالیٰ صبر جیسا سانو حسین جیسا صبر عطا فرمائے، اور صبر نہ استقامت بھی دے، اور اس کا جیسا شکر بھی ادا کرنے کی اللہ سانو ساری زمانے توفیق دے. یہ دن خوش قسمت دن ہے. اگر اس دن کا کچھ تساں اگر کوئی اس دی یاد وچ کوئی بھی ذرا ساری بات آ گئی، اللہ تواڈے اس کو قبول کر لیا. یہ دن تواڈے واسطے بڑی عظیم دن ہے. اس واسطے تھوڑی نہ بہت سمجھو وقت کم سی، میں فوتگی نے وجہ تو ورنہ میں اس مسئلے پر بڑی تواڈے نال قرآن دے حوالے نال گل کراں. چلو میرے مالک زندگی عطا فرمائے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والألم، دافع البلاء والوباء والقحط والمرض والعلم، اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم، سيد العرب والعجم، اسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم، شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم، جميل الشيم شافي المم صاحب الجود والكرم، والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلبه والمطلوب مقصوده والمقصود موجوده، سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الوريمين رحمة للعالمين، راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج الصالحين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين، سيد الثقلين بالحرمين إمام الذين وسيلتنا في الدارين، صاحب قاب قوسين محبوب رب المشرقين والمغربين، جد الحسن والحسين مولانا مولى الثقلين بالقاسم محمد بن عبد الله نورا من نور الله، يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله، صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا.